بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، نوجوانو، تساں ساریاں کوں اتھاں کٹھا ݙیکھ کے میکوں وݙی خوشی تھئی ہے کہ تساں نوجوان اپݨے حقوق دی خاطر، حقوق وی جیڑھے تہاݙے صرف بنیادی حقوق ہن، جیندے وچ گیس تھی ڳئی یا ایجوکیشن تھی ڳئی۔ گیس جیڑھی ڈوڈک پلانٹ کے نکلدی پئی ہے کافی سالیں کے، کافی سال تھی ڳئے ہن، ساݙے تونسے کے گزردی ہے، سوکڑ دے وچوں تھی کے گزردی ہے، لیکن ساݙے علاقے کوں اڄ تک محروم رکھیا ڳئے۔ ساݙے M N as, M P as جیڑھے ترائے ترائے چار چار دفعہ باریاں گھن کے ڳئے ہن، اڄ تک انہیں کوئی فنڈ منظور نہیں کیتا، نہ ہی انہیں ساݙی عوام دے کیتے کوئی انہیں دی منظوری ݙتی ہے، نہ کوئی پرپوزل جمع تھئے ہن۔ اڄ تک اساں اونویں محروم ویندے پئے ہیں۔ ݙوجھا مین مسئلہ جیڑھا ہے ایجوکیشن دا ہے۔ ساݙے کوہ سلیمان، موسیٰ خیل، دروگ، تونسہ، ڈی جی خان، راجن پور تک کوئی یونیورسٹی کوئی نہیں اتھاں۔ حالانکہ ݙٹھا ونڄے ساݙے اتھاں 90% لوک او ہن جیڑھے لوئر مڈل کلاس ہن، جیندی آمدنی ہر مہینے دی 25 کے 30 ہزار ہے۔ او 25 کے 30 ہزار آمدنی والا بندہ یا تاں گھر دے خرچے پورے کرے یا ول ٻالیں دی تعلیم پوری کرے۔ صرف ݙٹھا ونڄے ساݙے تونسے دا، ساݙے تونسے دے وچ ہر سال 4000 ٻال ایف ایس سی کریندے۔ انہیں 4000 ٻالیں دے وچوں صرف 1000 ٻال بڑی مشکل نال پنجاب دی مختلف یونیورسٹیاں داخلہ گھندے۔ باقی 3000 جیڑھا ٻال ہوندے، او صرف معاشی طور تے حالت چنڳی نہ ہووݨ دی وجہ کے تعلیم دی نعمت کے محروم تھی ویندے۔ اے صرف تونسے دی ڳالھ ہے۔ موسیٰ خیل، دروگ، کرکڑاں، بارتھی، فاضلہ تے راجن پور دے سارے علاقے، صرف ڈی جی خان وچ میڈیکل یونیورسٹی تے انجینئرنگ کالج ہے۔ ساݙے تونسے دے وچ اتنی آبادی، کیا ساݙے ٻالیں ٹیلنٹ کوئی نہیں؟ ساݙے ٻالیں چ بے شمار، بے تحاشا ٹیلنٹ ہے۔ ایہے ٻال اگر انہیں کوں ہک پچ پرووائیڈ کیتی ونڄے، ادارے ہوون تعلیمی، اتھاں ہک ڈسپلن ہووے، medical college, engineering universities, I T universities, انہائیں ساݙے نوجوانیں ٻالیں دے وچوں ایہے ٻال ڈاکٹر عبدالسلام، ڈاکٹر عبدالقدیر، آفا کریم رندھاوا، انہیں سارے کوں ہک بیٹ کر کے انہیں کی زیادہ ترقی کریسن تے اپݨے علاقے دا ناں روشن کریسن۔ میݙی صرف ریکویسٹ ایہا ہے عثمان بزدار صاحب کے کہ تساں صرف جیڑھا ساݙا بیسک رائٹ ہے، ایجوکیشن کے بیسک رائٹ تھی نہیں سڳدا۔ اساں کوئی ڳلیاں دی ڳالھ نہیں کیتی، اساں کوئی ٻیا کوئی قسم دا مطالبہ نہیں کیتا۔ صرف ایہا ہے کہ ساݙے ایں علاقے دے اتے ہک رحم و کرم کیتا ونڄے۔ سیاست دا مطلب ہوندے سیوا کرݨ، عوام دی سیوا کیتی ونڄے۔ اے سارے نوجوان ݙیکھو کیا منگدے کھڑن۔ اے صرف تساں کے منگدن ہک بیسک ایجوکیشن۔ ایہا بیسک ایجوکیشن ہوسی۔ دنیا اڄ جیڑھی دنیا ہے، کمپیوٹر تے سائنس دا زمانہ ہے، ٹیکنالوجی دا، دنیا چندر تے پہنچ ڳئی ہے، لیکن ساݙے جیڑھے علاقے ہن، اے اونویں محروم ہن۔ اتھاں یونیورسٹی دے بارے سوچیا کہیں نہیں اڄ تک، نہ کوئی میڈیکل کالج دے بارے۔ او 3000 ٻال جیڑھا صرف تونسے دا سالانہ اوندا ٹیلنٹ ضائع تھی ویندے، اوندے بارے کݙاں سوچیسو؟ صرف ساݙے نوجواناں دا صرف ایہو مطالبہ ہے، engineering university, I T university تے ہک میڈیکل کالج۔ تے سوکڑ دی جیڑھی گیس والی محرومی ہے، اوندے اتے وی خواجہ شیراز صاحب ہک نظر ثانی کرن، اوندے کیتے جلد از جلد منظوری تے فنڈ ریلیز کرن۔ تے عثمان بزدار صاحب صرف ایجوکیشن دے بارے سوچن، صرف ساݙا ایہو مطالبہ ہے۔ امید ہے کہ تساں سارے کوں میرے جیڑھا ہک پیغام ہوسی، حکام بالا کوں سمجھ آیا ہوسی۔ تے باقی میں ایں نوجوان دے بارے، یوتھ ساری دے بارے صرف ہکو شعر عرض کرینداں۔ جنہیں حقیر سمجھ کر بجھا دیا تو نے، یہیں چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ امید ہے کہ انشاءاللہ ساݙا پیغام اڳوں تے سݨیا ویسی، اوندے اتے عمل کیتا ویسی تے ساݙے جیڑھے نوجوان ہن، انہاں دے ٹیلنٹ کوں ضائع تھیوݨ کے بچایا ویسی۔ شکریہ تساں سارے دوستیں دی محنت، محبت تے اپݨے حقوق دی خاطر آواز بلند کرݨ کوں میں سلام پیش کرینداں۔ انشاءاللہ تہاݙی محنت رنگ لیسی۔ ساݙے علاقے دیاں جیڑھیاں کئی دہائیں کے محرومیاں ہن، انشاءاللہ ختم تھیاں ویسن۔ جزاک اللہ۔